شہرستان چابہار قم بیں۔ اے منطقہ کہ 2 ساعت دوشنبه بازار بغل کلانترین دیگاں، کلانترین 50 متر گوما فاصلہ داری۔ الان کلاً 70، 80 خانوار خونه‌هاش کلاً تخریب کرده بدون هشدار، شبانه. قانون هست که شبانه بیاد مثلاً خونه‌ها رو تخریب بکنه با وسایل، وسایل الان داخل کل خونه نزدیک 80 خانوار. ما لوگا توکا نشتگی، لدر آتکا لوگی خراب کتا، ما واسطہ ما کجا رہی؟ کپسولی گاد درا چیز ہمو تو مانا ای قرآن، ای میں گاد، ای میں پوچ مارا الکاپی دا لوگ جاگہ یا در قدیما میدا نشتہ بیتے، تے قوم پہ نہ بیتے، تے ڈیوائی بیتے، تے کار بیتے، میدا نشتہ زندگی کتا۔ ہر کس انیگا کہ اتکئی درا خراب کتا، ما بزگے، ما کجا رہی نندی، تو کجا پرماندار، تو کجا منزایدی تا پاک کے ملک درا آباد بیت، انا درا بزگا عذابا بخبخت کجا رہا نندا۔ اے چک میں اللہ بیتے گئے قرآن درا ریکانی چیرایا۔ اچ دلا اچ رام نارا۔ درا شورا دوسا۔ ما عذابی۔